تربت ءَ رمضان المبارک ءَ گران بھائی برجاہ، مہلوک واہ ءُ زار کنگا ءُ تکانسری آماچ اَں۔ دومی نیمگا سرکاری نہادی ءِ لڑ بیگواہ۔ دلگوش کنیں کیچ ءَ چہ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ رمضان المبارک ءِ اولی روچ ءَ بگر داں مرچی 19می روچ ءَ بلوچستان ءِ ایدگہ شہرانی وڑا تربت ءِ بیپاری جاہ ءَ سامانانی نیاد سک باز ودتہ۔ سبزی، پروٹ ءَ چہ ہوار ایدگہ وردنی چہ کہ سامان کہ استاں، آیانی نیاد آزمان ءَ ایں۔ اے حوالہ چہ پرائس کنٹرول کمیٹی ءِ نیمگا چہ یک نیادی لڑے جوڑ کنگ بوتہ، لسٹے جوڑ کنگ بوتہ، بلے بیپاری مردم ایشی سرا عمل کنگ ءَ نیاں۔ نہ ادا پرائس کنٹرول کمیٹی ءِ واکدار ادا گندگ بنت کہ اے لڑے سرا عمل درآمد بکنائیننت۔ اے حوالہ ما ادا بیپاری مردم ءُ مہلوکاں ما جست کناں، آ اے بارہ چی گوشاں۔ ہما عمران خان اتکہ ادا حکومتی ءَ بلوچستان ءَ ادا پرائس سک گران، تربت ءَ خاص کر چار گنا زیادہ ایں۔ پرچا اے حکومت ءَ مئے گما ریکویسٹ ایں کہ تو مہنگائی ءَ کنٹرول بکن۔ اچھا، ما انچو وقت مطلب 2 ماہ تقریباً لاک ڈاؤن بوتا۔ ما اے لاک ڈاؤن ءَ باز کستے نقصان وارتا و ساری جو لاک ڈاؤن مطلب پچ بوتا، بازار انچو پچ بوتگاں، مئے کاروبار ہم صحیح بوتا۔ اے کرونا ءِ آڑا غریب ءِ واسطہ یک مصیبت و وبائے۔ باید ایں ایشاں، اے گورنمنٹ ءَ یک ڈی سی صاحب ءَ بترتیں، ایشاں جست و پرس بکتیں۔ سرکار ءِ وجہ ءَ رجسٹر ءِ جست نیستیں۔ سرکار گوشیت 250 مرگ بدے، 300 بدے، براہوئی 400 کلدار مرگ ریٹ کتا۔ ما غریب حالت مردم، غریب عوام مردم کجا سگے پکتے؟ بالکل، میں آپ کی اس کی بات سے متفق ہوں اور اسی سلسلے میں میں اپنے اسسٹنٹ کمشنر کو مختلف اوقات میں تاکید کی ہوئی ہے اور وہ بھی جا بجا مختلف جگہوں پہ وزٹ کرتے رہتے ہیں کہ جو ہمارے مختلف تاجر برادری ہے، ان میں انجمن تاجران کو بھی ساتھ ملا کے ان پہ ہم نے ایک اسٹرانگ چیک رکھا ہوا ہے۔ اور اسی سلسلے میں ہم ایک اور اقدام اٹھا رہے ہیں کہ ہم اپنے بازار کے سینٹر کے اندر ہم اپنے ایک کمپلینٹ سیل بنانے جا رہے ہیں، جس پہ اس طرح کے کسی جگہ پہ کسی بھی جنرل پبلک کو جہاں پہ اگر کوئی چیز مہنگی ملتی ہے، وہ کمپلین کرتے ہیں، تو وہ اس سلسلے میں آ کے کمپلین کر کے اسی ٹائم بر وقت کارروائی ہم کر سکیں۔ سرکاری پرمان و انتظامیہ ءِ گوشگ وتی جاگہ، بلے ادا بیپاری جاہ ءَ سامان ہمینچو گران ایں کہ ادا مردم پریشان و تکانسر اَں۔ باید ہمیشی کہ پرائس کنٹرول کمیٹی ءِ واکدار وھد وھد ءِ سرا بیاں ادا وتی لڑا چیک بکناں تاکہ ادے مردماناں ریلیف برسی۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔